پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کس طرح شائننگ انڈیا دا دعویٰ کر سڳدا ہے، جد کہ کروڑاں بھارتی خطہ غربت دے تلے زندگی بسر کرݨے دے اتے مجبور ہن؟ لکھاں کروڑاں بھارتیاں کوں دو وقت توں دور دی ڳل ہے، ہک وقت دا کھاݨا بھی میسر نہیں ہے۔ کروڑاں لوگ چھت تیں بغیر فٹ پاتھاں اور کھلا آسمان تلے زندگی بسر کر رہے ہن۔ بھارتی عوام غربت دا سامنا کر رہے ہن، جس دا عملی ثبوت اے ہے کہ لکھاں بھارتی اپݨی بھکھ کوں مٹاݨے دے واسطے گندگی دے ڈھیراں تیں رزق تلاش کردے ہن۔ بھارت وچ ودھدی ہوئی بے روزگاری، ناخواندگی، غربت اور حفظان صحت دی سہولیات دا فقدان ہے۔ بھارت دنیا دے ایک تہائی غریباں دا ملک ہے۔ You N D P دی 2020 دی رپورٹ وچ انسانی ترقی دے تخمینے وچ 199 ممالک وچ بھارت دا مقام 131ویں نمبر دے اتے آ ڳیا ہے۔ 340 ملین دے زیادہ لوکاں کوں بیت الخلا تک باقاعدہ رسائی نہیں ہے اور رفع حاجت کھلے آسمان تلے کردے ہن۔ واشنگٹن وچ قائم پیو ریسرچ سینٹر دے مطابق بھارت سن 2020 وچ غربت وچ عالمی وادھے وچ تقریباً اپݨا 60 فیصد حصہ گھلیا۔ پیو ریسرچ سینٹر سن ورلڈ بینک دے اعداد و شمار دا حوالہ ݙیندیاں ہویاں اندازہ لایا ہے کہ بھارت وچ غربت دی تعداد 2020 وچ 60 ملین تھیں دگنی ہو کے 134 ملین ہو ڳئی ہے۔ بھارت وچ ودھدی ہوئی بے روزگاری، گھٹ اجرت، فی کس آمدنی وچ گھاٹا اور بھارت وچ لوکاں کوں زرعی پریشانی زوال پذیر بھارتی معیشت دی علامات ہن۔ بھارتی مسلمان اور ݙوجھی مذہبی اقلیتاں مودی دے نام نہاد شائننگ انڈیا وچ ساہ لیݨے دے واسطے بھی جدوجہد کر رہے ہن۔ بھارت وچ مسلماناں اور ݙوجھی اقلیتاں دے اتے آر ایس ایس اور ݙوجھے ہندو جنونیاں دے جان لیݨے والے حملے ہر دن دا معمول بݨ چکیا ہے۔ مودی دی زیر قیادت بھارتی حکومت معاشی مسائل کوں حل کرݨے دے بجائے فرقہ وارانہ جذبات بھڑکا کے دنیا دی توجہ ہٹاݨے دی بھرپور کوشش کر رہی ہے۔ بھارت ہر سال اپݨے دفاعی بجٹ وچ بے پناہ وادھا کر کے ارباں ڈالر دے ہتھیار خرید رہیا ہے۔ سویڈن دے ہک ادارے دی حالیہ رپورٹ دے مطابق بھارت ہتھیار خریدݨے والا دنیا دا چوتھا بڑا ملک ہے۔ جنونی بھارتی حکمران سالانہ ارباں ڈالر دے ہتھیار خریدݨے دے بجائے اے پیسہ بھارت وچ غربت دے خاتمے اور لوکاں دی فلاح اور بہبود دے واسطے خرچ کردے تاکہ انہاں کوں غربت تے کڈھ کے اچھی زندگی گزارݨے دے قابل بݨایا جا سکے۔